Didn't even get to cross. أعزائي المشاهدين السلام عليكم في la partie numéro 12 du langage de programmation Pascal. في هاد la partie غنهضروا على le blocage d'un programme et la solution par la fonction de validation val. Bon, premièrement, le programme se bloque car le type de la valeur entrée et le type de la variable sont différents. يعني مثلا أنا قلت l'utilisateur يدخل واحد الرقم، هو دخل حرف، بحال هكا كيتبلوكا لو بروغرام. ثانيا on peut utiliser la fonction val pour chercher les incompatibilités. يعني هاد la fonction de validation كتساعدنا باش نلقاو هاد les incompatibilités. يعني كل مرة l'utilisateur كيدخل مثلا حرف وهو مطلوب منه رقم، هاد la fonction كتعاود le programme. Bon, la fonction de validation val يمكن ليها تحول لي chaînes de caractères en valeur numérique. يعني مثلا الا كتبت انا hello غتحول هاد hello لواحد الرقم. لا فورمول ديالها val string يعني la valeur entrée puis la valeur numérique اللي غتحول ليها يعني هاد la valeur entrée اللي هي chaîne de caractères غتحول هاد la valeur numérique plus واحد l'erreur. bon عند la conversion كتعطي لهاد l'erreur واحد une valeur. إلا كانت هاد l'erreur كتساوي صفر alors la valeur entrée est compatible avec le type de la variable. يعني أنني مطلوب مني رقم دخلت رقم، دونك هاد val ملي كتكونفيرتي كتلقى l'erreur كتساوي صفر. si erreur est différent de 0 alors la valeur entrée n'est pas compatible avec le type de la variable. يعني مطلوب مني رقم ودخلت حرف، كدير لا كونفيرسيون كتلقى ان ايرور كتخالف الصفر. في هاد لا بارتي غنديرو ان سول اكزومبل كونسيرنون لا فونكسيون فال. بون البروغرام اللي قدامنا هو انا غنطلب من لوتيليزاتور يدخل ان اونتيي puis le programme va afficher le même entier. يعني par exemple دخلت 5 غيتافيش ليا 5. الا دخلت une caractère مثلا h le programme غادي تبلوكا. فوالا run error. غندير pause ونسد لو بروغرام ديالي. الا دخلت فاصله شي رقم فيه الفاصله ماشي اونتي مثلا par exemple 5,6 بروغرام عاوتاني غيتبلوكا كار هنا ما عندناش ان غير، عندنا ان انتجر. يعني انتجر يعني اونتي با د فيرغول. maintenant غادي نطور البروغرام ديالي باش ما تبقاش هاد ليغور. بون غنديكلاري دو زوطخ فاريابل اللي هي اليوزر انبوت غتكون string يعني chaîne de caractères و ليغور غتكون integer. بون غندير واحد لا بوكل ريبيتي repeat. غنبدل هاد نيم باغ اليوزر انبوت حيت هي اللي غتدخل. من بعد غندير val هذاك user input on va le convertir en un numéro puis هاد la conversion programme غيعطي l'erreur واحد la valeur كما قلنا في البداية. إلا كانت كتساوي صفر la conversion est vraie ou là les types sont compatibles ou إلا كانت كتخالف صفر les types ne sont pas compatibles. هنا غادي ندير until error égale à 0. نexécute mon programme. voilà إلا دخلت مثلا 5 est un entier pas de problème. إلا دخلت par exemple h ولا j غيبقى يتعاود h k تندخل واحد لونتي. إلا دخلت par exemple un nombre اللي فيه الفيرغول 5,6 غتبقى تعاود 6,002 6,58 غيبقى يتعاود تندخل ان نومبر اونتي اللي مفيهش الفيرغول. هادشي اللي كان في هاد لابارتي
نشوفكم في لابارتي الماجية ان شاء الله.